جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن اپنے دیس نال۔ میں تساں میزبان رشید شوکت۔ اج نا سفر ہے ساڑا بارش، ضلع کوٹلی نے اندر اساں جاساں، سمجھی کہ ایک ضلع تو دوئے ضلع جاساں۔ تے اس ٹائم اساں ضلع میرپور وچ آں، پلاکا نے مقام اپر آں۔ ماڑے پچھے تساں بڑا خوبصورت ویو تکنے ہوسو۔ ساڑی بلبل بھی تیار ہے، ساڑے دوست بھی ہیں۔ انشاءاللہ تساں کی سفر بھی دساں، ضلع کوٹلی نے نظارے کراساں، اپنے میرپور نے بھی نظارے کراساں۔ تے ہن ساڑی بلبل جلی ہے، تے انشاءاللہ تساں ڈرون نال جیڑا نا اس وچ جاساں۔ او میں ماہی دے کھوہ توں پانی دا، او میں ماہی دے کھوہ توں پانی دا گھڑا جھول جھول کے بھرنی آں۔ او مل ونجے آ ڈھولا لگا کڈائیں، مل ونجے آ ڈھولا لگا کڈائیں، دو گلاں ضروری کرنیاں۔ او میں ماہی دے کھوہ توں پانی دا۔ میرا دل ڈھولے نال لگ گیا اے، اے سندا سارا جگ پیا اے۔ میرا دل ڈھولے نال لگ گیا اے، اے سندا۔ ماشاءاللہ، تساں خوبصورت نظارے تکے ہوسن۔ تے اس ٹائم جیڑا نا اساں ضلع کوٹلی نی حدود شروع ہوئی گئی ہے، اتھوں جرائی بازار اندر موجود ہاں۔ ماشاءاللہ، بڑا خوبصورت ہے، چھوٹا جا بازار ہے۔ تے اے جیڑا راستہ تساں تکنے ہو، گوندا ہوئی گیا، چوک صاحباں، ادھروں راستہ جانا، تے جیڑا سامنے ہے نا، اتھوں اساں ہن جانا ضلع کوٹلی۔ تے انشاءاللہ تساں کی راستے چ ہور وی خوبصورت ویو دساں، تے اساں نال جڑے رہے۔ جزاک اللہ۔ سارا جگ پیا اے، ہووے جد وی اوجھل اکھیاں توں، ہووے جد وی اوجھل اکھیاں توں، انج لگدا اے میں ہن مرنی آں۔ او مل ونجے آ ڈھولا لگا کدائیں، مل ونجے آ ڈھولا لگا کدائیں، دو گلاں ضروری کرنیاں۔ او میں ماہی دے کھوہ توں پانی دا۔ جی ناظرین، راستے تساں کی مختلف جگہ تے وزٹ کرایا، تے اس ٹائم اساں راجدھانی پہنچی چکے ہاں۔ تساں ماڑے پچھے قبرستان تکنے ہوسو۔ اکثر بھیناں بھراواں سوشل میڈیا پر، یوٹیوب پر، فیس بک پر، بلکہ نیوز جتنے بھی چینل انہاں پر تساں ویڈیو تکی ہوسی کہ ایک قبرستان ہے۔ تے بڑی جیڑے بھیناں بھرا اوورسیز جنہاں جگہ دتی وی، اللہ تعالیٰ انہاں نا وی حصہ قبول کرن، جنہاں حصہ پایا، اللہ پاک ساریاں نی جیڑا نا بخشش فرماؤن، جیڑے وی دنیا تو ٹری گئے تے جیڑے دنیا نوں موجود ہن، اللہ پاک لمبی زندگی دیون تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نی سنت پر عمل کرنے توفیق عطا فرماؤن۔ ماشاءاللہ بڑی خوبصورت قبرستان ہے، ڈرون نال تساں تکو تے انشاءاللہ اساں نال جڑے رہے تے جیڑی پوری ویڈیو تکنے رہے۔ جزاک اللہ۔ اکھاں جدوں میٹیاں، زمانہ مینوں رووے گا۔ اکھاں جدوں میٹیاں، زمانہ مینوں رووے گا۔ اپنا تے اپنا بیگانہ مینوں رووے گا۔ اکھاں جدوں میٹیاں، جدوں میٹیاں۔ ٹر گئے یار محبتاں والے، تے لے گئے نال ہی ہاسے۔ دل نہیں لگدا۔ او سوہنیا، او کڑا بجیا چورو کے۔ جیسے تساں راجدھانی جیڑا قبرستان دسیا، تے اس نے تھوڑے جے دو موڑ کراس کرو، تے اس تو بعد جیڑا نا ماشاءاللہ چیراں جیڑیاں خوبصورتی ہے آزاد کشمیر نی اصل، او سٹارٹ ہوئی جانی ہے۔ تے اس ٹائم اساں موجود ہاں ایک ٹورسٹ ریسٹ ہاؤس پلیس ہے۔ تے اتھے انشاءاللہ تھوڑی دیر بہنے آں، کوئی بچیاں واسطے پکوڑے وغیرہ وی لگے، چلو، نکے ہونے تاں بیٹھے، چلو ہن جی بہنے آں۔ تے تھوڑی جی تساں کی چیراں وغیرہ دسنے آں۔ ماشاءاللہ بڑی خوبصورتی ہے اس سارے علاقے۔ دل تے اتھا وی ایسی، لیکن اے تھوڑا وزن ملنا چھوڑ دتئی جدوں غرضاں مکیاں نی۔ او سوہنیا۔ جی ناظرین، ماڑا تے پہلا اے ٹریولنگ ولاگ بنایا ہوئے تے ماشاءاللہ بڑا ہی مزہ امید اچھنا ہوئے۔ امید ہے کہ تساں کی بھی جڑے تکنے انہاں کی بھی امید ہے کہ بڑا خوبصورت جڑا نا ویو دسنا ہوسی۔ اس ٹائم اساں ضلع کوٹلی چ آں۔ تے اے جگہ تے نہیں پتہ، لیکن بظاہر اس طرح نا اتھا نا کوئی سائن بورڈ لگا ہوا ہے جتھوں پڑھی کے تکاں، لیکن ماشاءاللہ بڑا خوبصورت ہے، واٹر فال ہے۔ ڈرون نال ہن بلبل بھیجنے آں تے تساں انشاءاللہ تکو۔ جزاک اللہ۔ بتی ٹٹ گئی کاراں دی، نہ او یار رہے، نہ او یاری یاراں دی، نہ او یار رہے، نہ او یاری یاراں دی۔ او سوہنیا، تھالی وچ دہیں مایا، ہری ہوئی قسمت دا کوئی دارو نہیں مایا۔ ہری ہوئی قسمت دا کوئی دارو نہیں مایا۔ او سوہنیا، کوئی پانی وے بوراں دے، سودے ہن مرضیاں دے، اے کم نہیں زوراں دے۔ سودے ہن مرضیاں دے، اے کم نہیں زوراں دے۔ جی ناظرین، جڑیاں چیزاں اساں فلماں چ یا پاکستان سائیڈ تکنے آں، تاں الحمدللہ سارے ضلع کوٹلی کی بھی اعزاز ہے کہ ایک پہاڑی کٹی کے جڑے نا سڑک بنائی ہے، ماشاءاللہ بڑا خوبصورت اے وی ویو بننا ہے۔ اے تے چھوٹی جی ہے، لیکن پاکستان سائیڈ جاؤ یا باہرے ملکاں چ یا فلماں چ تکو تے ماشاءاللہ بڑیاں بڑیاں، بڑی خوبصورتی ہونی ہے جسلے گڈیاں اندروں ہی گزرنیاں۔ تے اس ٹائم وی کافی وغیرہ تکنے اتھے جانیاں۔ تے انشاءاللہ اگے وی تساں اجے ہور وی بڑی خوبصورت ہے۔ تے انشاءاللہ اساں جانا ایک ہور جگہ ہے، انشاءاللہ تساں کی نیکسٹ ویڈیو وی اس نی ملسی، اور راستے چ وی باساں جاساں کتھے اساں۔ جزاک اللہ۔ سجنا تے کی شکوہ، گل ظہور۔ آیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ جی ناظرین، امید کرنا کہ تساں کی ٹریولنگ ولاگ پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ ہن ساڑا اگلا سفر بلہار شریف ہے۔ جیڑی نیکسٹ ویڈیو ہوسی، او انشاءاللہ اس بلہار شریف دربار پر اساں جاساں، حاضری دیساں۔ تے امید کرنا کہ تساں کی اے ویڈیو پسند آئی ہے، انشاءاللہ او وی پسند آسی۔ تے انشاءاللہ بہت جلدی نئی ویڈیو نال ملاقات کرنی ہے۔ اللہ سنے۔